أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني، الفصل الثالث. ئۈچىنچى پەسىل. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن يەنە رىۋايەت قىلىندى دەيدۇ ئەمدى. بىز يەنە مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى ئوقۇپ، بابۇل مۇئجىزات دېگەن مانا مۇشۇ بابقا كەلدۇق. ئەمدى بۇ بابقا كېلىش، ئەمدى بۇ كىتابنىڭكى ئاخىرى بولدى، يەنى 334-دەرس، يەنى 332 دەرسنى ئوقۇپ بولغان بولدۇق. ھازىر ئەمدى مۇئجىزات دېگەن بابنىڭكى ئۆزىنى ھازىر ئەمدى يەتتە كۈن، يەنى بۈگۈنكى كۈن بىلەن يەتتە دەرس بولغان بولدى. چۈنكى باشتا دېگەن بۇ دەرسنىڭكى مۆجىزەنىڭكى ئۈستىدە توختىلىپ، مۆجىزە دېگەن نېمە، لۇغەت مەنىسى نېمە، نېمە ئۈچۈن بۇ ئىسىم پائىل بولىدۇ دېگەنلىدەك. بۇنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۆجىزىسىنىڭكى ناھايىتى جىق ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە دېگەنتۇق. يەنى ناھايىتى جىق دەپ. شۇنىڭ ئىچىدە بىزگە مانا ساھابىلەر كۆرۈپ، يەنى رىۋايەت قىلىش ئارقىلىق بىزگە يېتىپ كەلگىنى ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم، ئۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملار يېزىپ قالدۇرغان مانا مۇشۇ كىتابتىكى بار، مانا مۇشۇ بولمىسا ناھايىتى جىق دەپ. ھازىر ئەمدى بۇ بابنىڭكى بىرىنچى پەسىل ۋە ئىككىنچى پەسىل. يەنى بىرىنچى پەسىل ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان مانا ھەدىسلار مانا تۈگىگەن بولدى. ئىككىنچى پەسىل ئۇ ھەدىسما، ئۇما تۈگىگەن بولدى. ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى مانا بۇ ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ مانا ئىككىنچى پەسىلنىڭكى شۇ سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمنىڭكى ھەدىسىدىن باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى مانا رىۋايەت قىلغان ھەدىسىنى كەلتۈرىمەن دېگەن. ئەمدى ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى ئىمامى تەبرىزى، مۇشۇ ئىمام بەغۋى بىرىنچى، ئىككىنچى ھەدىستە رىۋايەت قىلمىغان مۇشۇ ھەدىسنى مەن قوشۇپ شۇ ئەكېلىمەن دېگەن. يەنى دېمەك، بۇ مىشكاتۇل مەسابىھ مانا ئىككى مۇھەددىس، يەنى كاتتا ئالىمنىڭكى يېزىپ قالدۇرغان بىر ئەسەر. ئەمدى شۇنىڭكى ئۈچىنچى پەسىلگە كەلدۇق. ئۈچىنچى پەسىل ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، مانا مەسلىھەتلەشتى قۇرەيش بىر كېچىسى مەككىدە. مەككىدە شۇ بىر كېچىسى بۇلار نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دارۇن نەدۋە دەيدىغان، يەنى مەسلىھەتلىشىدىغان ئورۇن دېگەن بىر جاي بارتى، دارۇن نەدۋە دەپ. مانا شۇ يەردە بۇ مەككە مۇشرىكلىرى ئۆزىنىڭكى مۇھىم ئىشلىرى بولغان بولسا، ئۇ كاتتىلىرى ئۇ يەرگە يىغىلىپ، مانا مەسلىھەتلىشەتتى. يەنى ھازىر كومىتېت دېگەنلىدەك. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەر بولۇپ، مانا 10 نەچچە يىلدىن كېيىن، نەچچە قېتىم ئەمدى بۇلار مەسلىھەتلەشتى. يەنى ئانداق قىلىمىز، مانداق قىلىمىز دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قارشى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشنىڭكى ئالدىلىرىدا، يەنى بۇ قانداق قىلىمىز مۇھەممەدنى، ھازىر كۈندىن كۈنگە بۇنىڭكى دىنى، يەنى كۈچلىنىپ، ئادەملەر ناھايىتى جىق بۇ دىنغا كىرىپ كېتىپ بارىدۇ. ھە، دەپ بىزنىڭكى ئىلاھىمىزنى ھەم بىزنىڭكى چوڭلىرىمىزنى مۇشۇنداق تەنقىدلەپ، مانا بۇ ئەقىلسىز، جانسىز دەپ، بىز بۇلارغا ئىبادەت قىلساق، بۇ بۇتىمىزغا، بىزنى مۇشۇنداق ئەقىلسىز ئىنسانلار دەپ قالىدۇ، بىز قانداق قىلىمىز دېگەن مەزمۇندا، مانا بۇلار شۇ چاغنىڭ ئۆزىدە دارۇن نەدۋىدە مەسلىھەتلەشكەن. مەسلىھەتلىشىپ، بۇلارنىڭكى بەزىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پىكىر بېرىپ دېدىكى، قاچانكى تاغ تۇرسا بۇ مۇھەممەد، فأثبتوه بالوثاق. پەس ئۇنى باغلاڭلار، مانا ۋىساق بىلەن، يەنى ئاغامچ بىلەن، ئاغامچ بىلەن باغلاپ، بۇنى ھېچقانداق يەنى مىدىر-سىدىر قىلمايدىغان ھالەتكە ئەكىپ قويۇڭلار. ئۇ بىر يەرگە ماڭالمىسۇن، تۈرمىگە ئاپىرىپ سولاپ، بۇنى ئىشكەنجە سېلىپ قولى بىلەن، پۇتى بىلەن قولىغا مۇشتاق قىلىۋېتىڭلار دەپ شۇنداق ئۇنىڭ بەزى شۇنداق مەسلىھەت بەردى. يەنى ئىرادە قىلىدۇ ئۇلار، بۇ ھۇ دېگەن زېمىردىن، يەنى بۇ كىشىدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بۇنىچۇ ئىرادە قىلىدۇ. ۋە ئۇلارنىڭكى بەزىسى دېدىكى، بەلكى ئۇنى ئۆلتۈرۈڭلار دېدى. دېگەندىن كېيىن يەنە ئۇلار بەزىسى دېدى، ياق، بەلكى ئۇنى چىقىرىڭلار. يەنى مەككىدىن قوغلاپ چىقىرىۋېتىڭلار بۇنى بۇ يەردە تۇرمىسۇن دېدى. ئەمدى بۇلار مۇشۇنداق مەسلىھەتلەشتى. مانا بۇ مەزمۇن توغرۇلۇق ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، ۋە ئىز يەمكۇرۇ بىكەللەزىنە، لىيۇسبىتۇكە ئەۋ يەقتۇلۇك ئەۋ يۇخرىجۇك دېگەن ئايەتنى چۈشۈش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ئەھۋاللارنى مانا ئۇقتۇردى. ئۇقتۇرغاندىن كېيىن، بۇ يەردە، جىق مەسلىھەت بولىدۇ. شۇنىڭ ئىچىدە قۇرەيش، مانا نەجد تەرەپتىن بىر قېرى بىر ئادەم كىرىپ، ئانداق قىلىڭ، مۇنداق قىلىڭ دەپ، ھەممە يەردە، باش مەسلىھەتچى بولۇپ، ئاشۇنداق ئۆگىتىپ، ئاشۇنداق قىلىدۇ ئەمدى. ئۇلار دەيدۇ، بىز ئۇ چاغدا ئۆلتۈرۈۋالساق بولمايدۇ. ئۇ ئەبۇ تالىپنىڭكى، مۇتەللىپنىڭكى نېمىلىرى، بىزگە مۇشۇنداق قارشى چىقىدۇ. ئۇ قىساسنى قىلىپ تۇرۇۋالىدۇ. ئۇنىڭدىن كۆرە، مەسىلەن، بىر ئادەم ئەمەس، ھەممە قەبىلىدىن بىردىن يىگىتنى ئەكىپ، ھەممىسى بىراقلا ئۆلتۈرۈپ، ئاشۇ نەيزىنى سانچىپ يا قىلىچنى چېپىپ ئۆلتۈرۈۋاتساق، ئۇ چاغ ئۆزى قىساس ئالىمەن دېيەلمەيدۇ. ئۇ چاغ دىيەت بېرىمىز، ئاسان بىر ئىش دەيدۇ ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئىشلار بولىدۇ. شۇنىڭ بىلەن قانداق بولدى دېسە، مانا، مۇتتەلى قىلدى، ئاللا تائالا پەيغەمبىرى، ئۆزىنىڭكى پەيغەمبىرىنى بۇ ئىشقا مۇتتەلى قىلدى. يەنى خەۋەردار قىلدى، يەنى ئايەتنى چۈشۈرۈش ئارقىلىق ۋەھىي بىلەن. قاندىكىن قانداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا مۇشۇ دۇنيانىڭكى ئادىتى بويىچە ئاللا ساقلايدۇ دېمەستىن، بۇنىڭكى تەدبىرىنىچۇ ئالدى. ئېلىپ، شۇنىڭ بىلەن ياتتى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كۆرپىسىدە شۇ كېچىسى. شۇ كېچىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كۆرپىسىدە يېتىپتىكەن. يېتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى چىقىپ، ئۆزىنىڭكى ئورنىغا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ ياتقۇزۇپ قويۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلغان. ۋە چىقىپ كەتتى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ئۆزىنىڭكى ياتقان ئۆيىدىن چىقىپ كەتتى. ھەتتاكى مانا يېتىشتى. يەنى قوشۇلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى سۇر تېغىدىكى غارغا، ئۆڭكۈرگىچە يېتىشتى. ئەمدى بۇ يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاشۇ چىققان ۋاقتىدىكى ئۆزىدە، بۇ يەردە ئۆزىنىڭكى كىيىم بىلەن كىيىپ نېمە قىلغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردە دۇئا قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇنى كۆزى كۆرمەس قىلىپ، مۇشۇنداق ئالدىدىن ئۆتۈپ كەتكەن. مانا مۇشۇ مەزمۇندا نېمە بار؟ مانا رىۋايەتلەرچۇ بار ئەمدى. ئۇنى كۆرمىگەن. قاراپ تۇرىدۇ ئەتراپىدا، ئۆينىڭ ئەتراپىدا ھەممە ئادەم مۇشۇنداق ئۆلتۈرىمىز، چىقسىلا ياكى بولماي كېچە بولغان بېرىپ كېسىپ ئۆلتۈرۈۋاتىمىز بۇنى، يا تۇتۇپ سولايمىز دەپ ئاشتاق قىلغان. شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇلارنىڭكى كۆزىنى كۆرمەسچە قىلىپ قويغان ئاللا تائالا. ئەمدى ۋە كېچە قىلدى مۇشرىكلار. مانا قوغدايدۇ ئۇلار. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوغداپ، كېچىچە ئاشتاق ئۆتتى، ھالىتىگە گۇمان قىلىدۇ ئۇلار. شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى مۇھەممەد دەپ گۇمان قىلىپ، كەچكىچە ئەلى رەزىياللاھۇ تائالا كېچىچە ئاشتاق چوق قىلدى. ئۇ ۋاقىتتاكى تاڭ ئاتتۇرۇۋىدىلەر ئۇلار. مەن ئېتىلدى بۇلار. شۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئېتىلدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى ياتقان يېرىگە ئېتىلدى. ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدى ئۇلار ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. قاراپ باقسا، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ قېنى سېنىڭكى ساھابىڭ، قېنى بۇ سېنىڭكى ھەمراھىڭ، قېنى سېنىڭكى نېمە دېگەن ۋاقىتتا ئەلى رەزىياللاھۇ، مەن كۆرمىدىم. نەدىكى؟ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مانا بۇ مۇشرىكلارنىڭكى ھىيلىمىگەرلىكىنىچۇ رەت قىلىدۇ. يەنى مات قىلىدۇ. يەنى ئۇنى قايتۇرۇۋاتىدۇ. يەنى ئۇ نېمە دېمەكچى، ھىيلە ئىشلىتىپ ئۇنى ئۆلتۈرۈۋاتىمىز دېگەنتى، ئۆلتۈرۈش ئىشىنى ئاللا تائالا ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۇ يەردىن چىقىرىپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇنىچۇ چىقىۋەتتى مەككىدىن. مەككىدىن چىقىپ يەنە ئالدىنقى دەرسىمىزدىكىدەك، مۇشۇ جەنۇب تەرەپتە مىسپىلنىڭكى ئۇ تەرىپىگە كېلىدىغان، سۇر تېغىنىڭكى ئاشۇ يەردە شۇ. مانا مۇشۇ، شۇ يەردىن ئاندىن كېيىن سەل جەنۇب، يەنى غەرب تەرەپكە كېلىدۇ. شۇ يەردىكى ئاندىن تاغقا چىقىپ، ئۇ يەردە ئۈچ كۈندەك ئۇ يەردە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئۇ ماڭىدۇ، شۇ يەردە شۇ ماڭىدۇ. دېدىلەر ئۇلار، ئەينە ساھىبۇكە ھازا؟ سېنىڭكى ما ھەمراھىڭ قېنى؟ دېگەندىن كېيىن دەيدۇ ئەلى رەزىياللاھۇ تائالا، بىلمەيمەن مەن. مەن جايىم يېتىۋاتىمەن، بۇ يەر چېكەتكەنتى، ئۇقمىدىم دېدى. شۇنىڭ بىلەن ئىزدىدى. ئىقتەسسۇ دېگەن، ئىزنى قوغداپ تەكشۈردى، ئەگەشتى دېگەن گەپ. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىزىنىچۇ، قوغداپ، ئىزىنى قوغلاپچۇ ماڭدى. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلار مۇشۇ بىر نەرسىنى بىلىش، كىمنىڭ نەگە كەتكەنلىكى، قانداق ئادەم دېگەنلىكىنى مۇشۇ بىلىشتە، مۇشۇ يەنى ئىز قوغلاپ، يەنى ئادەمنىڭكى ماڭغان پۇتىنىڭكى، قەدىمىنىڭكى يەرگە دەسسىلىش ئەھۋالىغا قاراپ، شۇنى بەلگىلەپ، ئاندىن كېيىن ما پالانىڭكى، پۇتى ئىكەن، ما پالانى ئىكەن، بۇ ما يەرگە مېڭىپتۇ، ئايزىگە مېڭىپتۇ، مايزىگە مېڭىپتۇ دەپ ئۇقتى. شۇنىڭ بىلەن بۇ ئىزنى قوغداپ ئۇلار ماڭدى قوغلاپ. مانا ئۇ قوغلاپ ماڭغاندىن كېيىن ئاخىرى شۇنىڭ بىلەن كەتكەن. ئۇ ۋاقىتتاكى يېتىۋىلەر ئۇلار تاغقا، مانا تاغقا، يەنى قاراپ باقسا ئىز شۇ تاغ تەرەپكە كېتىپتۇ، مانا شۇ سۇر تېغىنىڭكى. شۇ ئارىلىشىپ قالدى. بۇ ئىز ئۇلارغىچۇ ئارىلىشىپ قالدى. يەنى شۇ تاغقا يېقىن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىچۇ، بىر قانچە ئادەمنىڭكى ئىزى يا ئايزى كەتكەنمىدۇ، يا مايزى كەتكەنمىدۇ دەپ، شۇنىڭغا يوقاپ كەتتى بۇ ئىز دەيدۇ بىر قانچە ئادەمنىڭ نېمىسى بىلەن. شۇنىڭ بىلەن ئۆرلىدى بۇلار ھېلىقى جەبەل سۇر دېگەن تاغقا نېمە قىلدى؟ ئۆرلىدى. يەنى ئۇ، بىر 500-600 مېتىر ئەتراپىدا، يەنى، بىرەر مىڭ مېتىر ئەتراپىدىكى بىر ئېگىز تاغ ئەمدى بۇ. شۇ يەرگىچۇ ئۆرلىدى. قاراپ باقسا، ئاشۇ يەرگىچە كەتكەنمىدۇ دەپ. شۇ بىلەن ئۆتتىلەر ئۇلار غارنىڭكى، يەنى ئۆڭكۈرنىڭ قېشىدىن نېمە قىلدى؟ ئۆتتى. ئۆتكەن ۋاقىت ئۆزىدە مانا كۆردىلەر ئۇلار شۇ ئۆڭكۈرنىڭكى ئېشىكىنىڭكى ئالدىدا بۇ ئەنكەبۇت، يەنى ئۆمۈچۈكنىڭكى توقۇغان تورىنىچۇ كۆردى. مۇنداق قاراپ باقسا، ھېلىقى ئۆڭكۈرنىڭ نېمىسى تور توقۇغان. تور توقۇغاندىن كېيىن ئۇلار دېدىكى، ئەگەر، كىرىپ قالسا مۇھەممەد مۇشۇ ئورۇنغا، يەنى ئۆڭكۈرنىڭ ئىچىگە كىرىپ قالغان بولسا، بولمايتتى ئەمەسمۇ بۇ ئۆمۈچۈكنىڭكى تورى، بۇ، ئۆڭكۈرنىڭكى دەرۋازىسىچۇ بولمايتتى ئىشىكىدە. دەپ شۇنداقچۇ دېدى. شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ئۆڭكۈردە ئۈچ كېچە، يەنى ئۈچ كېچىچۇ تۇردى. تۇرغاندىن كېيىن ئەنە ئالدىنقى ھەدىسىمىز دەپ ئۆتۈلدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلۇللا، ئەگەر بۇلار ئۆزىنىڭكى قەدىمىگە، يەنى قەدىمى تاشتا دەسسىگەن يەرگە شۇنداقلا قارىغان بولسا، بىزنى كۆرۈپ قالاتتى، كۆرەتتى دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەھزەن ئىنناللاھە مەئەنە. سەن غەم قىلما، ئاللا بىز بىلەن دېگەن مەزمۇندا مۇشۇ گەپنىچۇ قىلىدۇ. يەنى ئاللا بىزنى قوغدايدۇ، سەن خاتىرجەم بول دەپ مۇشۇ گەپنى دەيدۇ. يا، سېنىڭكى ئىككى ئادەم بىلەن گۇمانىڭ نېمە؟ كى بۇ ئىككى ئادەمنىڭكى ئۈچىنچىسى ئاللا تائالا. يەنى بىز ئىككىمىز بىلەن بىرلىكتە ئاللاچۇ بار، بىزنى قوغداپ مۇشتاقچۇ، ياردەم قىلىپ مۇشتاقچۇ كېتىۋاتىدۇ. نېمە بولار سېنىڭ گۇمانىڭ؟ ئۇنداق غەم قىلما دېگەن مەزمۇندا شۇ تەسەللىچۇ بېرىدۇ. مانا مۇشۇ ئەھۋاللارنى، دېۋاتىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاشۇ ئۆڭكۈردىن، يەنى ئاشۇ ئۆيدىن، مانا ئاشۇ قاراپ تۇرىدۇ ئەمدى. قاراپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ يەردىن مېڭىپ چىقىپ كېتىشنىڭكى ئۆزى، ئۇلىنىڭكى كۆرمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ سەپنىڭكى ئۆزىنى بۇ، يەنى ئارىلىقىدىن چىقىپ كېتىشنىڭكى ئۆزى، بۇ نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر مۆجىزىسى. ئۇ زاتنىڭكى بىر پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى نېمىسى ئۇ دەلىلى. ئەگەر پەيغەمبەر ئەمەس دېمىسە، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق چىقىپ كەتتى دېمىسە ئۇنداق بولسا. ئۇ چاغدا ئۆينىڭ ئەتراپىنى ھەممىنى قورشاپ، بىرمۇ نەرسە ئادەم يا كىرىدىغان يا چىقمايدىغان ئاشۇنداق قىلىۋاتقان تۇرسا، بۇ ئۆي پوستا تۇرۇپ، ھەممىسى مۇشۇنداق قانداق چىقىپ كېتىدۇ دېمىسە. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئۆڭكۈردىكى مەسىلە. ئۆڭكۈرنىڭكى مەسىلىسىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كىرگەن ھامانلا ئاللا تائالا ئۆمۈچۈككە مانا ۋەھىي قىلىش ئارقىلىق، بىلدۈرۈش ئارقىلىق ئۇ يەرگە دەرھاللا نېمە قىلىۋاتقان؟ ئۆمۈچۈك تورچۇ توقۇۋاتقان. تور توقۇۋاتقاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇلار مۇنداق قاراپ، ئەسلى تورغا قىلماي، يېقىنراق قاراپ، پەسكە قارىغان بولسا، ئۇ چاغدا كۆرەتتى. مانا بۇ كۆرۈشتىن ئىبارەت بولغان كۆڭلىدىكى ئۇ نەرسىنى كاللىسى يوق قىلىۋاتقان. يوق قىلىۋېتىپ، يوقكەن دېگەن مۇنداق بىر ھالەت شۇ كەلگەن. بۇمۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭكى مۆجىزىسى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئول ۋاقىتتاكى فەتھى قىلىنمىدى خەيبەرنى. خەيبەر، مۇشۇ خەيبەر دېگەن جاي مەدىنەنىڭكى شىمال تەرىپىدە، بىر قانچە كىلومېتىر كېلىدىغان بىر جاي ئەمدى ئۇ بىر يېزا. شۇ يەردە مەخسۇس يەھۇدىيلار شۇ يەردە ياشىغان. مانا خەيبەر پەتھى قىلىنمىدى. ھەدىيە قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوينىڭكى ئۇنىدا زەھەر بار. زەھەر سۇغۇرۇلغان بىر قوينى پەيغەمبەر ئەلەيھىسسالام پىشۇرۇپ ھەدىيەچۇ قىلىندى. قىلىنغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنى ئۇقۇپ قالدى. يەپ ئۇنى ئۇقتى، ئاللا ۋەھىي قىلىش ئارقىلىق. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، توپلاڭلار ماڭا. ئاندا بىر كىشىنىڭكى مۇشۇ جايدا بار ئىدى يەھۇدىيلاردىن. يەھۇدىي بولغان خەيبەردىكى مۇشۇ يەھۇدىيلار ھەممىنى توپلاپ ئەكېلىڭ مۇ يەرگە دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلار توپلاندى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە توپلاندى. توپلانغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا دېدىكى، ئىننى سائىلۇكۇم ئەن شەيئىن فەھەل ئەنتۇم مۇستەقىيە ئەنھۇ. مۇسەددىقىيە ئەنھۇ. مەن سىلىدىن بىر نەرسىنى سورايمەن. سىلەر بۇ نەرسە ھەققىدە ماڭا تەستىق ئىشىنەمسىلەر؟ دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، ھەئە، بىز ئىشىنىمىز، يا ئەبەل قاسىم، دېدى. دېگەندىن كېيىن ئۇ، ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەن ئەبۇكۇم، سىلىنىڭكى ئاتاڭلار كىم ئۇ؟ دېدى. يەنى خەيبەر قەبىلىسىنىڭكى ئاتىسى ئەمدى بۇلارنىڭكى ھەممىسىنىڭكى، يەنى خەيبەردە ياشاۋاتقان يەھۇدىيلار بولغاندىن كېيىن ئۇ بىر قانچە مىڭ ياكى بىر قانچە ئون مىڭ بولسىمۇ، بۇنىڭكى چوڭ دادىسى بار. ئۇ ھەممىسى شۇنىڭدىن كەلگەن، سۈيىدىن كەلگەن بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، سىلىنىڭكى داداڭلار كىم ئۇ؟ دېگەن ۋاقىتتىكى ئۆزىدە ئۇلار دېدىكى، پۇلان دېدى. دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كەزەپتۇم. سىلەر يالغان ئېيتتىڭلار. بەلكى سىلىنىڭكى بوۋاڭلار پالانىدۇر، دېدى. قارىغان چاغنىڭ ئۆزىدە، بۇنىڭكى، بوۋىسى، بۇلارنىڭكى بوۋىسىنىڭكى ئۆزى يا خاتا بىر ئىش قىلىپ ياكى خەلق ئوتتۇرىسىدا ياكى سەلبىي تەسىرى بار بىر ئادەمكەندە، ئۇنى ئەسلى ئۇنى سوقۇپ، ئۇ سەل خەلق ئوتتۇرىسىدا، ئۆزىنىڭ ئوتتۇرىسىدا ئوبدانراق بىر ئادەم دېۋەپتىكەن. مۇشۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. دېگەندىن كېيىن، دېدىلەر ئۇلار، سەدەقتە ۋە بەرەرتە. ۋا، راست ئېيتتىڭ ۋە بۇنى توغرىچۇ قىلدىڭ، دېدى. ئەمدى بۇ يەردە بەرەرتە. يەنى بەرەرتە دېگەننى چىرايلىق، يەنى گۈزەل ئىش قىلدىڭ دېگەن، بىر دېگەن ياخشىلىققۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى، ھەم چىرايلىق، راست ئېيتتىڭ ۋە ياخشى قىلدىڭ. ئاي، راست بىزنىڭ ئاتىمىز دەپ بېرىپ ياخشى ئىش قىلدىڭ دېدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنە ئىككىنچى سوئال. ئايا سىلەر ماڭا تەستىق قىلامسىلەر؟ بىر نەرسىدىن سوراپ باقىمەن. بىر نەرسىدىكى، ئەگەر مەن سىلىدىن ئۇ نەرسە سورىسام، ماڭا تەستىق قىلامسىلەر؟ دېدى. دېگەندىكىن ئۇلار دېدى، ۋاي شۇنداق تەستىق قىلىمىز يا ئەبەل قاسىم دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يا ئەبەل قاسىم، ۋە ئەگەر بىز ساڭا يالغانچىلىق قىلساق ئۇقۇپ قالسا، قانداقكى مانا ئۇقۇپ قالدىڭ بۇنى، بىزنىڭكى ئاتىمىز ھەققىدە ئۇقۇپ قالغاندا سەن ئۇقۇپ قالىدىكەنسەن، دېدى. بولمىسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇنىڭكى ئارىسىدا ياشىغانچۇ ئەمەس. مەن ئۇلارنىڭكى ئارىسىدا ياشاپ، يا ئۇلاردىن گەپ ئاڭلاپ ئۇنداقچۇ قىلغانمۇچۇ ئەمەس. ھەم ئۇلار ئۆزىنىڭكى ئىچىدىكى بۇنداق بىر سەلبىي، بۇنداق بىر ئىشلارنىڭكى ئۆزىنى بولۇپمۇ ئاتا-ئانىسىنىڭكى مۇشۇنداق كەلگەن ناھايىتى سوقىدۇ. ئۇنى ھېچقانداق ۋاقىت دېمەيدۇ. دېمىگەندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ئۇقىدۇ؟ مانا بۇ. سەن مانا ئۇقۇپ قالىدىكەنسەن ئەمەسمۇ؟ دەپ شۇنداق دېدى. دېگەندىكىن ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مەن ئەھلۇن نار. دوزاخقا كىرىدىغان كىشىلەر كىم ئۇ؟ دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇلار دېدىكى، نەكۇنۇ فىھا يەسىرەن، سۇممە تۇخەللىپۇنا فىھا، تۇخەللىپۇنا فىھا دېدى. ئۇلار دېدىكى، دوزاختا بىز ئازراق بولىمىز. دوزاخقا ئازراق كىرىمىز، بىزنىڭ ئازراق بىر خاتالىقىمىز بار. ئۇنىڭدىن كېيىن، مانا ئورنىمىزدا بولسىلە، بىزگە شۇ دوزاختا. بىز مەلۇم مۇددەت ئۇ يەردە كۆيۈپ، دوزاختا ئازابلاپ قالىمىز، ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ ئورنىمىزغا سىلە قالىسىلەر، دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىخسەئۇ فىھا. سىلەر بۇ دوزاختا رەسۋا بولۇڭلار. ئاغزىڭنى يۇمۇڭلار. قەسەم ئاللاغىكى، بىز سېنىڭكى ئورنۇڭدا بۇ دوزاختا مەڭگۈ بولمايمىز. مەڭگۈچە بولمايمىز. ئۇ مەڭگۈ بولۇپ، بىز ھەممىمىز، يەنى ئۈممەت مۇھەممەدىيە دوزاخقا كىرىدىغان، مانا سىلى چىقىدىغان مەلۇم مۇددەت، ئۇنىڭدىكى مەڭگۈ قالىدىغان ئىشچۇ بولمايدۇ. بىز ئۇنداق ئىش يوق. بىز ھەممىمىز نېمە؟ مۇسۇلمان. مانا بىزنىڭكى ئېتىقادىمىز، مانا سىلەر بەزى پەيغەمبەرگە ئېتىقاد قىلىپ، بەزى قىلماي، ئاللا تائالاغا ئېتىقاد قىلىش جەھەتتە ئۇ نېمە؟ ئۇ سىلىنىڭكى ئۇ خاتا. ھەم پەيغەمبەرلەر ھەققىدە قىلغان سىلىنىڭكى ئېتىقادىڭ نېمە؟ ئۇ خاتا. ئاللا بۇيرۇغان ئىشنى قىلماي، مانا بۇيرۇمىغان ئىشنىچۇ، توسقان ئىشنىچۇ قىلغان مۇشۇنداق ئىشلىرىڭلار بار. بۇنىڭغا ئاساسەن سىلى نېمە قىلسا، ئاللانىڭ ۋەدىسى، ئەھدى ئالغانتى سىلىدىن، بۇنىچۇ ۋاپاچۇ قىلمىدىڭلار. قىلمىغاندىن كېيىن سىلىنى ئاللا مەڭگۈ ئەبەدۇل ئەبەد دوزاختىچۇ قالىسىلەر. مانا سىلەر مۇسا ئەلەيھىسسالامغا ئىشىنىسەن، ئىسا بىلەن ماڭىچۇ ئىشەنمەيسىلەر. بۇ كاپىر، كاپىر. بۇ خاتا، دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا سىلەر بىر شەيئى ھەققىدە تەستىق قىلامسا، ئەگەر مەن سىلىدىن بۇ نەرسىنى سوراپ باقسام، سورىسام بىر شەي ھەققىدە سىلەر تەستىق قىلامسىز ماڭا؟ دېگەن ۋاقتىمىزدا دېدى ئۇلار، ۋاي شۇنداق تەستىق قىلىمىز يا ئابال قاسىم، دېدى. ئۇنداق بولسا، سىلەر مېنىڭ مۇشۇ قويدا بىر زەھەرنى قويدۇڭلارمۇ؟ ما پۇشۇرغان قويدا زەھەرنى قويغانمىتىڭلار؟ دېدى. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ھەئە دېدى ھەممىسى ئەمدى. دەپ، دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما ھەمەلەكۇم ئەلا ھازا، ئەلا زالىكە. سىلىنى مۇشۇ ئىشنى، يەنى قويغا زەھەر ئارىلاشتۇرۇپ، زەھەر بىلەن سۇغۇرۇش دېگەن ئىشنىڭكى ئۆزىنى قىلىشقا نېمە سەۋەب بولدى؟ نېمە ئىش قىلدىڭلار؟ نېمە ئۈچۈن بۇ ئىشنى قىلدىڭلار؟ دېگەن ۋاقتىمىزدا ئۇلار دېدىكى، ئىرادە قىلدۇق بىز، ئەگەر بولساڭ سەن يالغانچى بولساڭ، بىز سەندىن راھەتلىنىلى. يەنى ئۆلۈپلا، مەن پەيغەمبەر دەپ بىزنى مۇشۇ راھەتسىزلەندۈرۈپ، ۋاي ئانداق، يەھۇدىيلار مانداق، ۋاي ئانداق، مانداق بولۇپمۇ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە كەلگەندىن كېيىن، بۇ ھېلىقى مەدىنەدە چۈشكەن ئايەت ۋە سۈرىگە قارىساق، بۇنىڭكى كۆپىنچىسىدە يەھۇدىيلار ئوتتۇرىسىدىكى بولغان ئىشلارنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا دەپ بېرىدۇ. يەنى يەھۇدىيلار ئانداق، مانداق، ئۇلار ئانداق قىلدى. مەسىلەن، سۈرە بەقەرە ۋە ئۇنىڭدىن باشقا ئالى ئىمران، ئۇنىڭدىن سۈرە نىسا. مۇشۇ مەدىنەدە چۈشكەن سۈرىنىڭ ئاساسى بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ مەدىنەدە ياشىغان مۇسۇلمانلارنىڭكى ئۆزى بىرىنچى بولۇپ ئۇلارنى ئارىلىشىدىغان ھەم تەسىرى بەك كۈچلۈك بولغان كىشىلەر كىم ئۇ؟ يەھۇدىيلار. ئۇنىڭدىن كېيىن خىرىستىيانلار. مانا مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە زادى مۇشرىكنىڭ ئۈستىدە توختالغان جىق ئايەت شۇنىڭكى ئۈستىدە بولاتتى. يەنى مەدىنەگە كەلگەندىن كېيىن مۇشۇ يەھۇدىينىڭ ئۈستىدە نېمە قىلغان؟ يەھۇدىينىڭكى ئۈستىدىچۇ بولغان. مانا بولغاندىن كېيىن بۇنىڭكى ئاشۇنداق مۇسا ئەلەيھىسسالام ئازار بەرگەنلىك، ئاشۇ ئاللا تائالا بۇلارغا ھەددىدىن، يەنى ناھايىتى جىق ئىنئام قىلغانلىق، ئۇنىڭغا ياخشىلىق قىلغانلىق، بۇنىڭغا قارشى ئۇلار ئىمان ئېيتقىلى بولماي، ئۆز ئىچىدە بۇزۇقلۇق قىلىپ، ئادەم ئالداپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىلغانلىقتىن ئىبارەت بولغان. مانا مۇشۇنى قىلدى دېگەندىن كېيىن بۇلار راھەتسىزلىنىپ، كۆڭلى بىئارام بولغان. ئانداق بولغاندىن كېيىن بىز زەھەرنى بەرگەن قوينى بەرسەك يەپلا بۇ، ئەگەر بىز ئۆلۈپ كەتكەندە بۇ راھەتلىنىپ كەتتى، بۇنى بىزنى بەك بىئارام قىلىۋەتتى دەپ مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى مۇشۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا شۇ يەھۇدىيلارنىڭكى بالىۋاقىلىرى، پۇشتىلىرى ھازىرقى يەھۇدىي شۇ. مانا ھازىرقى مانا مۇشۇ يەھۇدىيلارنىڭكى ئىسلام دۇنياسىغا، مۇسۇلمانلارغا ئۆچ بولۇشىنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ. بىز قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىگە، مانا شۇنىڭغا قارىساق، مانا ھازىرغا قەدەر مانا كېچىمۇ كۈندۈز مانا ئوقۇلىدۇ ھەم بار. بۇنى بۇ يەھۇدىي بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇنىڭ ئىچكى ئەھۋالىنى، رەسۋاچىلىقنى داۋاملىق مانا قۇرئانى كەرىم دەپ تۇرغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ھازىرقى يەھۇدىيلارمۇ شۇنداق بىئارام بولىدۇ. بىئارام بولغاندىن كېيىن مانا بۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالانىڭكى ئايىتىگە ئاساسەن، مانا مۇسۇلمانلارغا ئەڭ ئەشەددىي دۈشمەن كىشى كىم ئۇ؟ يەھۇدىي. ئۇنىڭدىن كېيىن كىم ئۇ؟ مۇشرىك. مانا ھازىرقى دۇنيادا مانا قاراپ باقساق، مۇسۇلمانلارنى ھەر ئۇرۇپ، مۇشۇنداق زىيانكەشلىك قىلىپ، ھەر خىل پاسكىنا، ھەر خىل مۇشۇ ئېتىقاد سۇسلاشتۇرۇپ، مۇشۇنداق بۇزۇق ئىشلارنى قىلىشنىڭكى ئاساس مەنبەيى، يەنى ئارقا كۆرۈنۈشى كىم بار؟ يەھۇدىي بار. مەيلى كاپىتالىست بولسۇن، مەيلى سوتسىيالىست بولسۇن، مەيلى دېموكراتىيە ياكى ھەر قانداق بىر پىكىر، ھەر قانداق ئۇنىڭدىن باشقا رەسۋا بىر بۇزۇقچىلىق، ھەر قانداق بىر، مەسىلەن، دۇنيادا مەشھۇر بولغان مانا ھەر خىل مۇشۇ پاھىشخانا ۋە ئۇنىڭدىن باشقا قىمارخانا دېگەنلىرىدەك مۇشۇنداق نەرسىدىكى ئاساس نېمىلىرى كىم بار؟ يەھۇدىيلار بار. بۇ يەھۇدىيلارنىڭ ئەسلى قىلىدىغان ئىشىچۇ شۇ بۇنىڭكى. مانا بۇ بولغاندىن كېيىن بۇلار بىزنىڭ قۇرئانى كەرىم بۇنى نېمە قىلىدۇ؟ بۇلارنى تەنقىدلەيدۇ. بۇنى بىلەن بۇلار شۇڭا ئۆچلۈك قىلىپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ھەر خىل سۇيىقەستنى ئىشلىتىپ، رادىيو، تېلېۋىزور ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل قاناللارنى ئىشلىتىش ئارقىلىق، مانا بۇ مۇسۇلمانلارنىڭكى، مانا ئاشۇ تىلىنى ئوقۇپ، ئەرەبنىڭ تىلى بولغان ھەر خىل كىتابلارنى يېزىش، ھەر خىل ئەدەبنى ياساپ چىقىش ئارقىلىق، مانا مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدا بۆلگۈنچىلىكتىن ئىبارەت بولغان ۋە تەپرىقىچىلىكتىن ئىبارەت بولغان، قۇرئان بىلەن ھەدىستىن يىراقلىشىپ كېتىدىغان، قۇرئان بىلەن ھەدىستىن ئۆزىنى ئايرىۋېتىشتىن ئىبارەت بولغان پىكىرنىڭكى ئۆزى مانا ئاشۇ كىشىلەردىن كېلىدۇ. چۈنكى بۇ ھازىر ئەمەس، بۇرۇنقى تارتىپ بولغان. ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆلتۈرۈۋېتىشنىڭكى ئاساس مەنبەينىڭكى باش پىلانلىغۇچى كىم ئۇ؟ يەھۇدىي. ئابدۇللا ئىبن سەبە. بۇ يەمەندىن كەلگەن، مەن مۇسۇلمان بولدۇم دەۋاتقان بىر يەھۇدىي. ھازىرمۇ يا مۇسۇلمان، نېمە، يا نېمە، يەمەندە مۇسۇلمان نېمە، يەھۇدىي بار، ياشاۋاتىدۇ ھازىرمۇ. شۇ يەھۇدىي، مانا شۇ ئىسلامىي خىلاپەت ئۆچمەنلىك تېگىدە بولغاندىن كېيىن، بۇنى قانداق ساقلاپ ئاغىدى مەن مۇسۇلمان دەپ، شۇ ئارقىلىق ئوتتۇرىدا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدا جىق پىتنە پاساتلارنى شۇ قىلىپ، ئۇنىڭدىكى بۇ مەدىنىگە كېلىپ، مەدىنىدە ئۇلار ھەر خىل پىتنىلارنى، پىتنە پاسات، ھەر خىل ئىغۋالارنى تۇغدۇرۇپ، شۇڭا ئوسمان ئانداق قىلدى، مانداق قىلدى، ئۆزىنىڭ تۇغقانلىرىغا ھاكىمىيەتنى بەردى، ئۇ تۇغقانلىرى ئانى مانداق قىلدى، ئانىڭ مېلىنى يېۋالدى، بايىپ كەتتى، مانداق بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى دەپ خەققە قالدىكى بۇ يەر قوبۇل قىلمايدۇ. قوبۇل قىلمىغاندىن كېيىن مىسىرغا بارىدۇ. مىسىردىن ئاندىن كېيىن ئۇ يەردىن قوبۇل قىلماي، ئاندىن كېيىن بۇ ئۇ يەردىن يېنىپ ئاندىن كېيىن بەسرە بىلەن كۇفىغا كېلىدۇ. بەسرە بىلەن كۇفىغا كەلگەندىن كېيىن ئۆزىگە لايىق ئۇ يەردە ئىنسانلار بىلەن ئۇچرىشىدۇ. ئۇچراشقاندىن كېيىن بۇ يەردە بىر تۈركۈم ئادەملەرنى تاپىدۇ. تاپقاندىن كېيىن، ھاي، راست مۇشۇنداق قىلدى دەپ، ئۇ يەردە جىق ئىشلار بولۇپ، شۇ كۇفا بىلەن ئاشۇ مىسىر، نېمە، بەسرىنىڭكى ۋالىسىنىڭكى ئۆزىنى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بۇلار ئاشۇ بۇ يەردە ئەرز قىلىپ، ئۇ يەردىكى ۋالىي ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا دەيمەن. ئۇنى ئەرز قىلىپ، ئوبدان قىلمىدى، ئۇنى ئېۋات دەپ ئەرز قىلىپ يۈرۈپ، ئۇنى قالدۇرۇۋاتىدۇ. يەنى شۇنىڭكى كۈچىيتىشى بىلەن، مانا مۇشۇنداق ئىش بولدى. شۇنى كۈچىيتىشى بىلەن ھازىر ئىسلام دۇنياسىدا ئەڭ چوڭ ھازىر ھالقىلىق يەردە بولۇۋاتقان، يەنى ئەھلى سۈننە بىلەن ئۇنىڭكى غەيرىي بولغان شىئەنىڭكى ئوتتۇرىسىدا دۈشمەنلىكنى، شىئەنى پەيدا قىلغان بىرىنچى كۈچ كىم؟ ئاشۇ يەھۇدىي. ھازىرغىچە بىر يەرگە كەلمەيدۇ. بۇ قانداق قىلىدۇ؟ 1000 يىلنىڭكى ئالدىدا ئۆتۈپ كەتكەن شۇ ئىشنى قوزغاپ ئەچىقىپ، ۋاي ھۈسەن، ھەسەننى، ھۈسەيننى مۇشۇنداق ئەھلى سۈننە، يەنى ئۇمەۋىيلەر مۇشۇنداق ئۆلتۈرۈۋاتقان، نېمە قىلىۋاتقان، ئانداق قىلىۋاتقان، بىز مۇنداق قىلىمىز دەپ بىكار تۇرماي ساھابىنى تىللاپ، ئائىشە رەزىياللاھۇ ئەنھا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، ۋاي دەپ ئۆزىنى ئۇرۇپ، مۇشۇنداق بىر دىن ھېچبىر يەردە يوق، يا قۇرئاندا يوق ئۇلار ئېتىقاد قىلىۋاتقان، ياكى ئۇنىڭكى كاپى دەپ سەھىھ بۇخارىينىڭ ئورنىدا ئىككىنچى كىتابى بار. يا ئۇنىڭدا يوق. ئۆزىنى گوپ، گوپ ئۇرۇپ، ئاشۇ تۈمىدە قان قىلىپ، يا جارقىراپ، ئۇنداق بىر ئىش يوق. مۇشۇنداق قالايمىقان ئىشلارنىڭكى ئۆزى نەدىن كېلىدۇ؟ مۇشۇ يەھۇدىي ۋە خىرىستىيان دىنىدىن ئىبارەت بولغان ياكى بولمايدۇ، مانا بۇتپەرەسنىڭكى دىنىدىن ياكى ھىندى دىنىدىن ئىبارەت بولغان شۇ دىنلاردىن كىرگۈزۈپ ئەكىرىش ئىشىنىچۇ قىلغان. مۇشۇ ئابدۇللا ئىبن سەبەنىڭكى ئوخشاش ئادەم يەنە بىر قانچە ئادەم بار، بۇ يەردە ھەم خىرىستىيانمۇ بار شۇ جەريان. شۇنىڭدىن باشلاپ ئاندىن كېيىن ھەر خىل پىرقە، پاسات، يەنى گۇرۇپ، گۇرۇپ، گۇرۇپچۇ بولۇپ كەتكەن. بولمىسا ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى كەلگۈچىلىك، مانا سەلەپ دېگەن، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن ئەبۇ بەكىر، ئۆمەر، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانى كەلگۈچىلىك ھەممىسى بىز ھازىر ئەھلى سۈننە ۋەل جامائە دەپ ئېتىقاد قىلىۋاتقان ئېتىقاد، كۆز قاراش قانداق بولسا شۇنداق دېگەن. شۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن شىئە چىقتى. خاۋارىج، راۋاپىز، مۇتەزىل، قەدەرىيە، بۇسەيرى، دۇزەيرى، ئىسمائىلىيە، ئەھمەدىيە دېگەنلىرىدەك پىرقە. يەنى ھازىرقى كۈنىمىزدە ھەر خىل پىرقىلارچۇ ۋۇجۇدقا چىقتى. بۆلۈنۈپ كەتتى بۇلار. ھەر خىل پىكىرنى قىلىپ. يەنى ھازىرغا قەدەر بۇلار نېمە قىلىۋاتىدۇ يەنە؟ بۆلۈنۈۋاتىدۇ، پارچىلىنىۋاتىدۇ. ۋە ئەگەر دەپتەم دەينا، ئەنە يالغانچى بولۇپ قالساڭ، بىز سەندىن راھەتلىنىپ، كۆڭلىمىز راھەت بىلەن خوش بولۇپ كەتتى دەپ نېمە قىلدى. مانا بۇ سۇيىقەستنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىپتىكەن. تا مانا ئايەتتە ياقى دېدۇق ئىشلارنى. يەنە ھازىرمۇ مۇشۇ ئىسلام دۇنياسىدا كىم بەك مۇتەپەككۇر، بولۇپمۇ مۇتەپەككۇر مۇسۇلمانلارغا مەنپەئەت يەتكۈزىدىغان كىشى بولۇپ قالغان بولسا، بۇنى ھەر خىل سۇيىقەست قىلىش ئارقىلىق بۇنىڭكى ئارقا تەرىپىدە يەھۇدىي ئوينايدۇ. يەنى يەھۇدىيلار چىقىدۇ. مەسىلەن، ھەر خىل مۇتەپەككۇر تارىختا بولغان ئالىملارنى دارغا ئاستۇرۇش، يەنى ئېسىش دېگەنلىك ئىسلام دۇنيا كىمنى بولسۇن كۈشكۈرتۈپ، ئۇنىڭكى قولىدا بارلىق، يەنى ئاساس ئىستىخبارات، ئاخبارات ماسسىلىرى بۇنىڭ قولىدا. ئاشۇ سىينە تۈرك بىلەن ئاشۇ BBC دېگەنلىك ئىككى ئېغىز گەپ قىلىپ قويسا، دۇنياغا شۇنى گەپ بولۇپ كېتىدۇ. قالغان ھېچقانداق گەپ بولمايدۇ. شۇنىڭ بىلەن ئاندىكى دېموكراتىيە ئەزدى، ئۇردى دەپ ئولتۇرۇپ، ھازىر كۆرۈۋاتىمىز. ئاشۇنداق دېموكراتىيە، ۋاي ئەركىنلىك ئەكېلىمىز دەپ ھازىر ۋەيران قىلىۋاتىدىغۇ دۇنيانى، ئىسلام دۇنياسى. مانا مۇشۇنداق قىلىنغان. سۇيىقەستنىڭكى ئىشى ھازىر قەدەر بار. بۇ ھەر خىل شەكىلدە، ھەر بىر دۆلەتتە ئاشۇنداق ھازىر بۇنىڭ كۈچى بار ئىدى. شۇ چاغدىن بارتى بۇلار، مانا ھازىرمۇ بار ئىدى. شۇڭا بۇ يەھۇدىي مەسىلىسىنىڭكى ئۆزىدە بۇ ئالاھىدە بۇ قانداق بىر مىللەت؟ چۈنكى قۇرئانى كەرىم ناھايىتى جىق دېيىلىدۇ. بۇنىڭكى مەنبەسىنى، ئۇنىڭ نېمە ئىش قىلغانلىقىنى بىلىشىمىز كېرەك. ۋە ئەگەر بولسا سەن راستچىل بولساڭ، بۇ زەھەرنىڭكى ئۆزى ساڭا زەرەر قىلمايدۇ. شۇڭا نېمە قىلدۇق؟ شۇڭا زەھەرلەنگەن قوينىڭكى گۆشىنى ساڭا بەردۇق. دېدى بۇ يەھۇدىيلار دەپ، مانا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان كىم؟ ئەبۇ ھۇرەيرە، رازىياللاھۇ تائالا ئەنھۇ. بولمىسا، مۇشۇ قويغا زەھەرلەنگەن نېمىسىنى بۇ نېمە قىلمايدۇ بۇلار؟ بۇ زەھەرلەنگەن نەرسىنىڭكى ئۆزىنى ئۇنى ھېچكىمگە دېمىگەن. دېمەي تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەرگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۇقۇپ قالغان. يۇقىرىدا دەپ ئۆتۈلدى ئەنە. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. ۋە ئەمر ئىبن ئەختەب ئەنسارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، ئۇ ئەمر ناماز ئوقۇدى بىز بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى بامدات نامىزىنى ئوقۇدى. ئوقۇپ، مانا ئۆرلىدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنبەرگە ئۆرلىدى. يەنى بامدات نامىزى ئوقۇپ بولغاندىن كېيىن مەن تەبلىغ قىلغان، تەبلىغ قىلىمەن دەپ مۇنبەرگە ئۆرلىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە مانا پېشىن بولغان قەدەر خۇتبە ئوقۇدى دەيدۇ. يەنى پېشىن بولغان قەدەر تەبلىغ قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن پېشىن بولدى. پېشىن بولغاندىن كېيىن ئۇ مىنبەردىن چۈشتى. ئۇنىڭدىن كېيىن پېشىننى ئوقۇدى. ئاندىن كېيىن پېشىن ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە مىنبەرگە ئۆرلىدى. ۋە مىنبەرگە چىقتى. مىنبەرگە چىقىپ يەنە بىزگە خۇتبە ئوقۇدى. ھەتتاكى ئەسىر بولدى دەيدۇ. ئاندىن كېيىن ئەسىر بولغاندىن كېيىن ئۇ يەردە يەنە چۈشتى. ئۇنىڭدىن كېيىن مانا يەنە ناماز ئوقۇدى ئەسىرنى. ئاندىن كېيىن يەنە ئوقۇپ بولغاندىن كېيىن يەنە مىنبەرگە چىقتى. ھەتتاكى كۈن ئولتۇرۇپ كەتتى دەيدۇ. كۈن ئولتۇرغان قەدەر، مانا ئەتىگەن ئاش كۈن چىقاردىن تارتىپ، بامدات نامىزى تارتىپ، ئاش كۈن پاتار قەدەر مۇشۇ كەچكىچە پەيغەمبەر ئەلەيھىسسالام تەبلىغ قىپتىكەن. ۋەز. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە، مانا بۇ نېمىنى قىلدى دېسە دەۋاتىدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە خەۋەر بەردى، ئانداق بىر نېمەسى، ئۇ نەرسە بولغۇچىدۇر قىيامەتكىچىلىك. قىيامەتكە نېمە، نېمە ئىش بولىدۇ؟ بۇ ئەھۋاللارنى مۇشۇ تەپسىلىي دېگۈدەك مۇشۇنداق خەۋەر بەردى. ئا بولىدۇ، ما بولىدۇ دەپ. ئەمدى بۇ يەردە خەۋەر بېرىشنىڭكى ئۆزى، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا باشقا ساھابىدىن بۇ توغرۇلۇق، بىر قانچە رىۋايەت بار. ئۇمۇ رىۋايەت قىلىدۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈن چىقاردىن كۈن پاتارغىچە بولغان ئارىلىقتا تەبلىغ قىلدى دېگەن گەپ. مانا توختاپ قالماي چوق قىلغان. بۇ يەردە قىيامەتكە بولغان ئىشنىڭكى ئالامەت، ئۇ ئىش بولدى، بۇ شۇ ھەممىنى قىلغان. مانا مۇشۇنداق تەربىيەلەش ئارقىلىق، مانا ساھابىنىڭكى ئۆزى مانا جىلۇل پەرىدتىن ئىبارەت بولغان بۇ ئۇنۋانغا نېمە قىلغان؟ ئېرىشكەن. مانا بۇلار قۇرئاننى، دىننى مانا توغرا بىر شەكىلدە نېمە قىلغان؟ چۈشەنگەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فەئەلەمۇنا ئەھفەزۇنا دېدى. يەنى بۇ گەپنى دەپ بولغاندىن كېيىن، ئاشۇ ئەڭ ئاخىرىدا مەن ئاشۇ، كۈن چىققاندىن تارتىپ كۈن پاتقىچە بولغان ئارىلىقتا مۇشۇنداق جىق نەرسىنى دېدىم. يەنى 10 سائەت ئەتراپىدا بىكار تۇرماي گەپ قىلىدىغان گەپتە ئەمدى. قاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بىزنىڭكى ئىچىمىزدىكى ئەڭ ئالىم كىشى بۇ كىم ئۇ دېسە، بىزنىڭكى مۇشۇ كۈن چىقاردىن كۈن پاتارغىچە بولغان ئارىلىقتىكى گېپىمىزنى كىم بەك زېھنىدە تۇتۇۋېلىش قابىلىيىتىدە، يەنى ئەقىلدە ساقلاپ قالسا، مانا ساقلاپ قېپتۇ، ھازىر ساقلاپ قالغان بولسا، ئەڭ ئالىم كىشى بولغان بولىدۇ. يەنى مۇشۇ دېگەن گېپىمنى دېدى دەيدۇ. يەنى دېمەك، ئاشۇ گەپنى ئاشۇ ئاڭلاپ، ئاڭلىغاندىن كېيىن ئۆزىنىڭكى زېھنىدە ئۇنتۇلۇپ قالماي ساقلىغان بولسا، مانا بۇ ئالىم بولىدىكەن. مانا ئالىم بولغاندىكىن، يەنى دېمەك، مۇشۇنىڭغا ئاساسەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى نېمە؟ ئىلىم. ئىلىم. بۇ قۇرئان بىلەن ھەدىستىن باشقىسى، ئابدۇقادىر داموللام رەھمەتۇللا ئەلەيھ دېگەندەك ئۆزىنىڭكى مىپتاھۇل ئەدەبتە، بۇ نېمە ئەمەس، ئۇ باشقىسى ئىلىم ئەمەس. ئاساس ئىلىم قۇرئان بىلەن ھەدىس نېمىسى ئۇ ئىلمى. ئەمدى بۇنىڭدىن باشقا نېمە ئەمەس، چۈنكى بۇ ئىلىم دېگەن پۈتۈن ئىنسانىيەتكە مانا بەخت-سائادەت تۇرمۇشنى ياخشى، توغرا بىر ئىدېئولوگىيە ۋە چۈشەنچىگە ئېلىپ كېلىدىغان نېمە ئۇ كىتاب. ئۇنىڭدىن باشقىسىچۇ بۇنىڭ ئالىمى ھۈنەر. بۇ ھازىرقى دۇنيادىكى پەن-تېخنىكا، ئۇنى ياسىدى، بۇنى قىلدى دېگەننىڭ ئۆزى ھازىر ھەممىسى نېمە ئۇ؟ ھۈنەر. مەسىلەن، ئالدىمىزدىكى، مەسىلەن، ئايپاد، ئۇنىڭدىن باشقا تېلېفون، كامېرا دېگەن نەرسىنىڭ ئۆزى بىزنىڭكى مەھەللىدىكى ياغاچچى، موزدوز، كىگىزچى بىلەن ھېچقانداق پەرقى يوق. ئەمدى ئۇ كونا شەكىلدە ياسىغان بىلەن ھازىر يېڭى زاماننىڭكى ئۆزىدە، يېڭى ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇنى ياسايدىغان زاۋۇتى ئۆزگەرتكەن گەپ. بولمىسا ھۈنەر ئوخشاش. ھۈنەر ئوخشاش. ئىنچىكە قىلغان گەپ، ھالا بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇنى ئىنچىكە ئۇنداق چىرايلىق سۈپەتلىك قىلمايدۇ. ئەمما بۇ مۇشۇنداق بىر ھۈنەر. ئۇنداق بولغاندىكىن ئەمەلىيەتتە بىر ھۈنەر كەسىپنىڭكى ئۆزىنى ھېچكىم بۇ يەردە بىر ئىلىم دېمەيدۇ. ئەمما ھازىرقى دەۋرىمىزدە بىر ئىلىم پەن، پەن، پەن دەپ ئولتۇرۇپ، ھازىرقى تەرىقىنى بىر ئىلىم، پەن دەيدۇ. چۈنكى بىر ئىلىمنىڭكى بىر پايدىسى بولغان بولغاندىكىن، دۇنيالىق ئىلىم. ئەمما ھەقىقىي پايدا قىلىدىغان ئاخىرەت ۋە دۇنيادا پايدا قىلىدىغان ئىلىم نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بىزنىڭكى ئىچىمىزدىكى ئەڭ ئالىم كىشى، بىزنىڭكى سۈننىتىمىزنى كىم مۇشۇنداق ئاڭلاپ، مانا مۇشۇ ئولتۇرۇپ، مانا ئاڭلاپ، ئۇنى رەسمىي كۆڭلىدە ۋە زېھنىدە، ئەقلىدە ساقلاپ قالغان بولسا، بۇ ئالىم بولىدۇ دېگەن. مانا سۈننەت ئوقۇغان ئادەم، قۇرئان ئوقۇغان، ھەدىس ئوقۇغان ئادەمنى رەسمىي ئالىم دەيمىز. بۇ ئالىم دەيمىز. ئەمدى ھازىرقى كۈندە قۇرئان بىلەن ھەدىسنىڭكى ئىلمىنىڭكى ئۆزىنى بۇ نېمە ئۈچۈن يەنە تەخەللۇپ، بۇ ئالىمنى ئىلىم ئەمەس دەپ مۇنداق قارايدۇ دىنىي ئىلىمنىڭكى ئۆزىنى؟ چۈنكى بۇ دىنغا بولغان ئۆچمەنلىكنىڭكى ئۆزى، مەن تارىختىن بۇيانچۇ بار. بۇ ئۆچمەنلىك ھەر خىل شەكىلدە، ھەر خىل ئۇسلۇب، ھەر خىل قىلىقلار بىلەن سەت كۆرۈشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق بىر كۈچچۇ بار. بۇ توختىمايدۇ قىيامەتكىچىلىك. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. مەن ئىبن ئابدۇراھمان رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. مانا ئاشۇ گەپ قىلالمايدۇ بولمىسا، ئاشۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە بولغان بولدى؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا دەرەخچە ئۇقتۇرغان بولدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكى نېمىسى؟ مۆجىزىسى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەنەس. بېرىپتۇق بىز، مانا ئۆمەر بىلەن بىللە مەككە بىلەن مەدىنىنىڭكى ئارىلىقىدىچۇ ئىدۇق. پەس كۆرۈشتۇق، كۆردۇق بىز ھىلال ئاينى. يېڭى چىققان ھىلال ئاينى كۆردۇق. ۋە بېرىپتىم مەن، بىر كىشى بېرىپتىمكى، يەنى كۆزى بەك ئۆتكۈر. تۈمى، يەنى. كۆزۈم بەك ئۆتكۈر، يەنى ناھايىتى جىق، ئىنچىكە نەرسە كۆرىدىغان، كۆزۈم بەك ئۆتكۈرتتى. بەس كۆردۈم مەن، شۇ ھىلال ئاينى ۋە ئەمەس ھېچقانداق بىر ئىشقا گۇمان قىلىش شۇنىڭغا جەزمەن بۇ، غەير، ئۇ كىشى كۆردى بۇ ھىلال ئاينى مەندىن باشقىسى. مانا مەندىن باشقىسى بۇ نېمە قىلدى؟ كۆردى دەپ ئۇنداق بىر گۇمان قىلغان بىر كىشى يوقتى. يوقتى. ئاندىن كېيىن پەس دېدىم مەن، ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەيمەنكى، ئەما تەراھۇ، سەن ئۇنى كۆرمەمسەن؟ دېسەم، پەس قىلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا كۆرمەيدۇ ئۇنى. يەنى كۆرەلمەيدۇ. مەن كۆرۈۋاتىمەن دەيدۇ. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قارىغان چاغدا يېشى چوڭ بولۇپ قالدى ياكى كۆزى مۇنداق بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. ئەنەس رەزىياللاھۇ تائالا كىچىك بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋاپات بولغان ۋاقتىدىكى ئۆزىدە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 20 ياش ئەتراپىدا. 20 ياش بولغان بولغاندىن كېيىن قارىغان چاغنىڭ ئۆزىدە، شۇ 30 نەچچە ياش، ۋاقتى ئىكەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مەسىلەن، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئىككى يېرىم يىل، ئۆمەر رەزىياللاھۇ تائالا 10 يىل خىلاپەتتە بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا 30 نەچچە ياش ئەتراپىدا. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ 60قا يېقىنلىشىپ، 60 ئەتراپىدا بولغان، يەنى 60تىن يۇقىرىراق، 70 ياشتا بولۇپ قالغان بىر ۋاقىت. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس، دەيدۇ ئۆمەر، ساراھۇ. جەزمەن بۇ ھىلال ئاينى كۆرىمەن، ۋاھالۇكى مەن ياتقۇچىدىمەن مېنىڭ كۆپەمگە. مەن كۆپە يېتىپ، ئاسمانغا قاراپ تۇرسام، ئاندىن كۆرىمەن دەپتۇ. ئاندىن كېيىن مانا باشلىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھالىتىكى ھەدىس سۆزلەپ بەردى بىزگە ئەھلى بەدر. بەدر ئۇرۇشىغا قاتناشقان كىشىلەرنى مەن سۆزىنى چىقىپ قىلىپ بەردىم. قىلىپ بېرىپ شۇنداق دېدى. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆرسىتىپ بىزلەرگە ئەھلى بەدرنىڭكى يىقىلىپ چۈشىدىغان، ئۆلىدىغان جايلىرىنى ئەتىسى. يەنى ئەتە، مانا ما كاپىر ما يەردە، ما پالان ما يەردە ئۆلىدۇ، ما كاپىر ما يەردە ئۆلىدۇ دەپ ئاشۇنداق كۆرسەتتى. دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئەھۋالنى كۆرسىتىپ، مانا بۇ پالانى كاپىرنىڭكى ئۆلىدىغان جايى ئەتە، ئىنشائاللا. مانا بۇ پالانى كاپىرنىڭ ئۆلىدىغان جايىدۇر ئەتە، ئىنشائاللا، دەپ مۇشتاقچۇ دەيتتى. دېدى ئۆمەر. ۋە ئاللا بىلەن قەسەمكى، مانا بۇ مۇھەممەد ئەلەيھىسسالامنى ھەق بىلەن ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، مانا ما ئەختەئۇل ھۇدۇد، مانا خاتا قىلىپ قالمىدى. بۇ ئۆلگەن كاپىرلار بىر مۇئەييەن بىر چېگرىدىكى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇئەييەن چېگرا قىلىپ بەكىتىپ بەرگەن. بۇ يەردە خاتا قىلىپ قالمىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما كاپىر ما يەردە ئۆلدى، پۇلۇن ما يەردە ئۆلدى، ئەينەن شۇ يەردە شۇ ئۆلدى. دېدى ئۆمەر. پەس قىلدىلار ئۇلار، قىلىندى بۇلارنى بىر قۇدۇقتا، ئاشۇ قۇدۇققا ئاپىرىپ، ھەممىسى 70 نەچچە ئادەم ئۆلگەندىن كېيىن شۇنى قۇدۇققا ئاپىرىپ بۇنى قىلىندى. مانا بۇلارنىڭكى بەزى، بەزىنىڭ ئۈستىگە، ئاشۇ تۆپە-تۆپىلەپ ئاپىرىپ شۇنداق شۇ كۈن باتتى. شۇنىڭ بىلەن ماڭدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەتتاكى يەتتى پەيغەمبىرىمىز شۇ دەپنە قىلغان كاپىرلارنىڭكى قېشىغىچۇ يەتتى. شۇ يەتتى. يېتىپ دېدى پەيغەمبىرىمىز، ھەي پۇلان ئىبنى پۇلان، ھەي پۇلان ئىبنى پۇلان، ۋە ھاكازا. يەنى مۇشۇنداق ئايا تاپتىڭلارمۇ سىلەر؟ سىلىگە ئاللا تائالا، ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋەدە قىلغان نەرسە ھەق تاپتىڭلارمۇ؟ مانا مۇشۇنداق ئىمان ئېيتماي، مانا دىنغا ئۇنماي، تەلىماتقا ئۇنماي، مانا مۇشۇنداق قىلساڭلار ئاللا بۇلارغا نېمە دەپ ۋەدە قىلدى؟ دوزاخقا ئەكىرىپ ئازابلىتىمەن. مانا ئازاب قىلىمەن دەپ ئاشۇنداق نېمە قىلغان؟ مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋەدە قىلغان. سىلەر بۇنى ھەق تاپتىڭلارمۇ؟ ھازىر تاپتىڭلارمۇ؟ جەزمەن مەن تاپتىم مەن. مانا ماڭا ئاللا تائالا ۋەدە قىلغان نەرسىنى ھەق تاپتىم. ئاللا ماڭا شۇ ۋەدە قىلغانتى، مانا ئۇرۇشتىن بۇرۇن ئاللا ماڭا شۇ غەلىبە قىلىسەن دەپ. بۇ مەنچۇ بۇنى ھەق تاپتىم مانا، دېدى. دېدى ئۆمەر، يا رەسۇلۇللا، قانداق گەپ قىلىسىلەر بىر جەسەتكىكى ئۇنىڭغا روھ يوق. روھ يوق جەسەتلەرگە سىلەر قانداق گەپ قىلىلا؟ دېدى دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ئەنتۇم، ئەمەس سىلەر، ئاڭلىغۇچى ئەمەس، ئانداق بىر نېمەسىنىكى مەن دەيمەن. دېگەن نەرسىنى سىلەر ئاڭلىيالمايسىلەر، ئۇلاردىنمۇ بەكرەك ئاڭلىيالمايسىغانچۇ ئەمەس. ئۇلاردىنمۇ بەكرەك ئاڭلىيالمايدىغانچۇ ئەمەس. مانا، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن سىلىدىن ئۇلار بەك نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ ما مېنىڭ گېپىمنى. لېكىن جەزمەن ئۇلار قادىر بولالمايدۇ. ئۇلار شۇكى ماڭا شۇ ھېلىقى بىردە بىر شەيئى جاۋاب بېرىشكە. يەنى رەت قىلىپ، مانداق دېگەندىكىن، ھا دەپ مۇنداق دېيىشكە ئۇلار قادىر بولالمايدۇ. ئەمما مېنىڭ گېپىمنى سىلىدىنمۇ مانا بەك نېمە قىلىدۇ ھازىر ئاڭلايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۆجىزە ئىكەنلىكىنىڭكى ئىسپاتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ دەپنە قىلىنغاندىن كېيىن ئاشۇ دۇنياغا كەتكەن ئادەملەرمۇ مانا مۇشۇ دۇنيادا دېيىلگەن گەپنى ئاڭلايدىغانلىقى، بولۇپمۇ ھازىرقى گەپنى ئۆزىنىڭكى ئاڭلىغانلىقىنى بۇ يەردە شۇ بىلگەن. بۇ بىلىشنىڭكى ئۆزى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۆجىزىسى، بۇنى ئاللاچۇ بىلدۈرگەن. ئەمما باشقا ئادەم نېمىچۇ قىلالمايدۇ. ۋە ئەنىسە، زەيد ئىبنى ئەرقەمنىڭكى قىزى بولغان ئەنىسىدىن رىۋايەت قىلىنىدۇ. ياكى ئۇنەيسە. بۇ كىشى، بۇ ئايال ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىرگەن ئىدى. زەيد ئىبنى ھارىسنىڭ قېشىغىكى، بۇنى ھالىتىكى يوقلايدۇ. بىر كېسەلدىنكى ئۇنىڭچۇ بولغان. يەنى ئۇ بىر كېسەل بولۇپ قېپتىكەن، شۇ ۋاقىتتا پەيغەمبەر يوقلاپ كېتىپتىكەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە ئەلەيكە مىن مەرەزىكە بەئسۇن. يوق، سېنىڭكى ما كېسىلدە ساڭا ھېچقانداق چاتاق يوق. ئاي، سەن ساقىيىپ كېتىدىكەنسەن، ئۇ ئېغىر ئەمەسكەن، دەپ شۇنداق دېدى. ۋەلىكىن قانداق بولارسەن؟ قاچانكى ئۆمۈر بېرىلسەڭ مەندىن كېيىن. ئاندىن كېيىن ئۆمۈر بېرىپ، شۇنىڭ بىلەن قارىغۇ بولۇپ قالساڭ، قانداق بولۇپ كېتەر شۇنىڭ ئىشى؟ يەنى ئۆمۈر بېرىلسەڭكى، مەندىن كېيىن سەن شۇ ئۇزۇن ئۆمۈر كۆرىسەن. ئۆمۈر كۆرۈش ئارقىلىق ئاندىن كېيىن كۆزۈڭ قارىغۇ بولۇپ قالىدۇ، دېدى. دېگەندىن كېيىن دېدى، بۇ زەيد، ئۇ ساۋابىنى ئاللادىن كۈتىمەن ۋە بۇنىڭغا مەن چىدايمەن، سەبرى قىلىمەن، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، قاچانكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇ ۋاقىتتا سەن جەننەتكە ھېسابسىز كىرىدىكەنسەن. ئاللا تائالا ھېچقانداق نەرسىنى نېمە ئىش قىلدىڭ، نېمە قىلمايلا ئاپىرىپلا ئاللا سېنى جەننەتكە سالىدىكەن، جەننەتكە ئەكىرىدىكەن دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. دېدى، شۇنىڭ بىلەن، بۇ، زەيد ئىبنى ئەرقەم، ياكى دېدى، ما ھەدىسنى رىۋايەت قىلغان بىر راۋى، ئەنىسە ئەمەسكەن. پەس قارىغۇپ قالدى. بۇ زەيد ئىبنى ئەرقەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆلگەندىن كېيىن قارىغۇپ قالدى دېگەندەك. ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ زەيد ئىبنى ئەرقەمگە مانا ئۆزىنىڭ كۆزىنى قايتۇرۇپ بەردى. ئاندىن كېيىن ئۆلۈپ كەتكەنتى. ئەمدى بۇ ئادەم كۆزى قارىغۇپ كەتكەندىن كېيىن، قارىغۇپ قالغاندىن كېيىن سەبرى قىلدى. ھېچقانداق، ھاي، ئانداق داۋالىمىدى دېمەستىنلا، ئاشۇنداق قىلغان بۇ سەبرىگە ئاساسەن، ئاللا تائالا بۇ كىشىگىچۇ مۇشۇنداق مۇكاپات بەرگەن. كېيىن كۆزىنى ئېچىپچۇ كۆرىدىغانچۇ قىلغان. بۇ نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ دەلىلى بۇ، دەيدۇ. يەنى ئەمەلىيەتتە ئاشۇنداق قارىغۇ بولدى دېگەندەك، مانا بۇ. ئەمەلىيەتتە بىر قانچە، يەنى ئۇزۇن ئۆمۈر كۆرگەن ئادەمنىڭ قاتارىدىن بۇ. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇسامە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى دېگەن بولسا ماڭا، ئانداق بىر نەرسىنى مەن دېمىدىم. مەن دېمىگەن بىر نەرسىنى بىر ئادەم دېگەن بولسا، پەس ھازىرلاپ قويسۇن، ئۇ ئادەم ئۆزىنىڭكى تۇرىدىغان، ئولتۇرىدىغان جايىنى ئوتتىن ھازىرلاپ قويسۇن. يەنى مەن دېمىگەن نەرسە ئۇ ئادەم دېگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق دېدى، مۇنداق دېدى دەپ ئاشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، مەن ئەمدى دوزاخقا كىرىدىكەنمەن دەپ مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە ھازىرلىق ھالەتتە شۇ تۇرسۇن، دېدى. بۇ گەپنى دېيىش نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، ئاشۇنداق بولۇش يۈزىدىكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمنى بىر يەرگە ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندىن كېيىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يالغان گەپ قىپتۇ. يەنى بولمىغان ئىشنى ئانداق قىلدى ياكى مۇنداق قىلدى دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەم دۇئايبەت قىپتۇ. دۇئايبەت قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى ئۆلۈك تېپىلدى، ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن ۋە ئۆلۈپ كېتىپتۇ. ۋە جەزمەن بۇنىڭكى قورسىقى يېرىلىپ كېتىپتۇ. بۇ ئادەمنى زېمىنچۇ قوبۇل قىلماپتۇ. مۇشۇنداقچۇ تاپقان. دېدى. مەن بۇ ئىككى ھەدىسنى ئىمام بەيھەقى دالائىل نۇبۇۋۋە دېگەن كىتابىدا شۇ رىۋايەت قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئايبەت قىلغاندىكى دۇئايبەت قىلغان ئاساسەن بۇ قورسىقى يېرىلىپ، زېمىن قوبۇل قىلماي، مەن دەپنە قىلسىمۇ قىلماي چىقىپ كەپ، شۇنىڭ بىلەن ئۆلۈپ كەتكەن. بۇ نېمە ئۇ؟ مۆجىزىسى مېنىڭ. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەلدى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەمنىكى يېمەك تەلەپ قىلىدۇ. ۋاي، مەن قورسىقىم ئېچىپ كەتتى، ماڭا يېمەك بەرسىلە، دېدى. ھەم ئاقىلدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىگە مانا ۋەسەقنىڭكى، بىر ۋەسەق ئارپىنىڭكى يېرىمىنىچۇ بەردى. مانا ھەمىشە بولدى ھېلىقى ئادەم يەيدۇ بۇنىڭدىن. ۋە ئۇ ئادەمنىڭ ئايالى ۋە بۇ ئادەمنىڭكى ئىككىسىنىڭكى مېھمىنى. ئاش پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرگەن ئاشنى داۋاملىق نېمە قىلدى؟ يەۋەردى، تۈگىمەيدۇ. ھەتتاكى مانا كەملىدى، ئۆلچىدى، كەملىدى. يەنى شىڭ ياكى نېمە بىلەن. شۇنىڭ بىلەن كەمچەللىدى بۇ ئادەم بۇ ھېلىقى ئارپىنى، شۇنىڭ بىلەن ئۇ تۈگەپ كەتتى دەيدۇ. تۈگەپ كەتكەندىن كېيىن بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېچىپ كېپتۇ. يا رەسۇلۇللا، مۇشۇنداق، سىلى نېمە قىلىپ بىر قانچە مۇددەت مۇشۇنداق يېدۇق، بىز بالىۋاقا، مېھمان ھەممىسى بىر تۈگىمىگەنتى. مۇشۇنداق بىر، مەن كەملەيمەن دەپ، مۇشۇنداق بىر قىلىپ قويغاندا قانچىلىك ۋادى دەپ، شۇڭا بۇ تۈگەپ كەتتى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەگەر بۇنى سەن كەملىمىگەن بولساڭ، سىلەر بۇنىڭدىن نېمە قىلدىڭلار؟ جەزمەن يەيتتىڭلار، ۋە يەنە بۇ سىلىگىچۇ باقىي قالىتتى. داۋاملىق باقىي قالىش، ئەۋلاد ئەۋلادقا قالىتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. يەنى مۇشۇنداق بولۇشنىڭكى ئۆزى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئىسپاتلايدىغان بىر نېمە ئۇ؟ مۆجىزە. مانا بۇ نېمە؟ راست. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ئىمام مۇسلىم نېمە قىلغان؟ رىۋايەتچى قىلغان. ئاسىم ئىبنى كۇلەيبتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان، كۇلەيبتىن رىۋايەت قىلىدۇ. كۇلەيب بولسا بىر ئادەمدىن، ئەنساردىن بولغان بىر ئادەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى بۇ ئادەم، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر جىنازىگە چىقتۇق. شۇنىڭ بىلەن كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىنىڭكى ئۈستىدە ۋەسىيەت قىلىۋاتىدىكەن بىر قەبرىستان كولىغان ئادەمگە. قەبرىستان كولىغان ئادەم ۋەسىيەت قىلىۋېتىپتۇ. بۇنى كۆردۈم. كۆرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەسىيەت قىلىپ دەيدىكى، ئەۋسى مىن قىبەلى رىجلەيھى، ئەۋسى مىن قىبەلى رەسىھى دەپ. يەنى بۇ ئادەمنىڭ ئىككى پۇتى تەرىپىدىن، ئىككى پۇت تەرىپىنى كەڭرى قىلغىن، بېشى تەرىپىنى كەڭرى مۇنداق قىلغىن. قەبرىنى تار قىلماي، بېشى ۋە ئايىغىنى كەڭرى مۇنداقچۇ ئويغىن، كولىغىن دەپ ۋەسىيەت قىلىۋېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتا قايتىۋىدى. مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەردىن مانا بۇ قارشىلىۋالدى. بۇ ئادەمنى، شۇ ئۆلۈپ كەتكەن ھېلىقى ئادەمنىڭكى، نېمىسى، ئايالىنىڭكى دائىسى، يەنى قىچىرىپ قالغان ئادەم بۇ كۈتۈۋالدى، يەنى شۇ ئايال، شۇ ئادەمنىڭكى ئايالى بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر قىچىرىپ ئەكەلگەن بىر ئادەمنى ئەۋەتىپتىكەن، شۇ قارشىلىۋالدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دەپ ئىجابەت قىلدى ۋە بىز ئۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدۇق. بىللە كەلگەندىن كېيىن يېمەك كەلتۈرۈلدى. يېمەك كەلتۈرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يېمەككە ئۆزىنىڭ قولىنى قويدى، ئاندىن كېيىن قىم. ئۇ قولىنى قىلىپ يېدى. ئۇلارچۇ يېدى. شۇنى يېگەندىن كېيىن مەن قارىدۇق، بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، قارىدۇق. قارىغاندىن كېيىن، لاكە يالوكى دەيدۇ، ئاشۇ ئاغزىغا سېلىپ ئىككى مۇنداق مىدىراتقاننىڭ يۈزى. شۇنداقلا يەيدۇ بىر لوقمىنى ئۆزىنىڭ ئاغزىدا، شۇنداقلا يەپ چايناپ ئاشتاق قىلىۋىدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەجىدۇ لەھمە شاتىن ئەخەزەت بىغەيرى ئىزنىھا، ئۇخىزەت بىغەيرى ئىزنىھا. مەن تاپىمەن، قوينىڭكى گۆشىنىڭكى ئېلىنىپتۇ، بۇ قوينى ئۆزىنىڭكى ئەھلىنىڭكى ئىزنىسىز ئېلىنغان گۆشكەن ماۋۇ. شۇ قوينىڭ گۆشى ئىكەن. يەنى ئەھلى رۇخسەت قىلماپتىكەن ئىگىسى. شۇ رۇخسەت قىلمىغان قوينىڭكى گۆشى ئىكەن، مەن مۇشۇنداق تېپىۋاتىمەنغۇ بۇنى، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، قانداقچە تەپسىل مۇنداق بولغان. ئەۋەتكەن ئىدى. ھېلىقى ئايال، دەيدىكى، بۇ ئايال، يا رەسۇلۇللا، پەيغەمبەر شۇنداق دەپ گەپ ئەۋەتتى. جەزمەن مەن ئەۋەتتىم مەن، ئادەم ئەۋەتتىم نەقىغا. نەقى دېگەن شۇ مەدىنەمدىكى ھېلىقى قوي مال ساتىدىغان قوي بازىرى ئىكەن. يەنى ئۇ بىر جايدۇركى، ئۇنىڭدا قوي ساتىدىغان جاي. مەن بىر ئادەمنى شۇ نەقى دېگەن جايغا، ماڭا بىر قوينى، سېتىۋېلىنسۇن دەپ، شۇنى ئەۋەتكەنتىم. لېكىن ئۇ قوي تېپىلماپتۇ، قوي يوقكەن. شۇڭا ئەۋەتتىم مەن، مەن ئۈچۈن بولغان بىر خۇشنامنى قىلىشقا، كى ئۇ جەزمەن سېتىۋالدى ئۇ قوينى. شۇكى ئۇ قوينى ماڭا ئەۋەتكەن. مېنىڭكى ھېلىقى سېتىۋالغان بىر يېنىمدىكى بىر قوشنا، ئۇ ئېۋەپتۇ، ئېپتۇ ئۇ قوينى. شۇنىڭ بىلەن ئۇ يەرگە مەن بىر ئادەم ئەۋەتتىم. مېنى پۇل بىلەن بىللە. پەس ئۇنى تېپىلمىدى. يەنى ئۇ ئادەم تېپىلماپتۇ، ئۇ ھېلىقى قوشنام ئەر. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئايالىغا مەن ئادەم ئەۋەتتىم دەيدۇ. ئەۋەتىپ، ئەۋەتسەم، فەئەرسەلەت ئىلەييە بىھا. شۇڭا، ئەۋەتتى بۇ ئايال ماڭا، بۇ قوينى ماڭا ئەۋەتتى. شۇ ئايال ئەۋەتتى دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىتئامى ھازە تائامەل ئۇسرا. سىز ما يېمەكنى سىز ئەسىرلەرگە بېرىۋېتىڭ، بىز يېسەك بولمايدىكەن دەيدۇ. چۈنكى ما ئايال ئېرىنىڭكى رۇخسىتىسىز ئېرى ئېپتىكەن ئۇ قوينى. ئېرىنىڭ رۇخسىتىسىز ئايالى دېسە، شۇنىڭ بىلەن ھاماقۇل دەپ بېرىۋاتقانكەن. چۈنكى ئۆينىڭ ئىچىدىكى ئالغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزى، ئەرنىڭكى ئۆزى، مانا ئىشلەپ يۈرۈپ، تىجارەت قىلىپ تاپقان نەرسە بولغاندىن كېيىن، ئۇ ئەرنىڭ ھەقىقىي مۈلكى ئەرنىڭ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۆينىڭ ئىچىدىكى نەرسىلەرنىڭكى ئۆزى، ئايالنىڭ ئۆزى شەخسىي مۈلۈك بولمىسا، ئاتا-ئانىسى ياكى مىراس ئېلىپ، ياكى، مەسىلەن، مېھىردىن، تويلۇقتىن كەلگەن بىر نەرسە بولمىسا، يا ھەدىيە قىلىنىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە غەيرىي نەرسىنىڭ ھەممىسى ئەرنىڭ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇنى ئىشلىتىشتە ئەرنىڭ رۇخسىتى بىلەن ئىشلىتىشى كېرەك. مانا مۇشۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر بۇنى ئۇقۇپ قالغان. ئۇقۇپ كەپ بۇ، يەنى ئاشۇ رۇخسەتسىز كەلگەن بىر گۆشكە دەپ ئۇقۇپ قالغان. يەنى شۇ پاكىزچۇ ئەمەس دېمەكچى. ھازىر ئۇنداق تۇرۇپ تۈگۈل، ئېرى بەرگەن پۇلنىڭكى ئۆزىنى شۇنداق بىر خاتا ئىشلار بار. ئېرى ئىشلەت دەپ بەرگەن ئاشۇ ئىقتىساد پۇلنىڭكى ئۆزىنى تازا سىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئانى ئېپ قىلىپ، ئاشۇ پۇل يىغىپ باي بولغان ئادەم، ئاياللار بار. مۇنداقتا نەدىن تاپىدۇ؟ ھىزام ئىبنى ھىشامدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىنكى ھۇبەيش ئىبنى خالىدتىن. بۇ ھۇبەيش ئىبنى خالىد ئۇممۇ مەبەدنىڭكى قېرىندىشى ئىدى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ بىر ۋاقىتتا چىقىرىلدى مەككىدىن. مەككىدىن چىقىرىلدى، يەنى، ئۆلتۈرۈۋاتىمىز، قىلىۋاتىمىز دەپ مۇسۇلمانلارنى ئۆلتۈرۈپ، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆزى ياتقۇزۇپ قويۇپ، ئاندىن چىقىپ كەتتى ھىجرەت قىلىپ. شۇنىڭ بىلەن، چىققان ئىدى پەيغەمبەر مۇھاجىر بولۇپ مەدىنىگە. ئۇ پەيغەمبەر ۋە ئەبۇ بەكرى ۋە ئەبۇ بەكرىنىڭكى مەۋلاسى ئامىر ئىبن پۇھەير. بۇ ئىككىسىنىڭكى بۇ نېمىسى دەلىلى. يەنى بۇ ئىككىسى يول باشلاپ كۆرسىتىدىغان بىر كىشى بار، نېمە؟ ئابدۇللا لەيسى. بۇلار بىللە مانا مۇشتاق نېمە قىلغان، ئۆتكەن دەيدۇ ئەمدى. شۇ بىلەن ئۆتتى بۇلار. ئۇممۇ بەبەت دېگەن ئايالنىڭكى خەيمە، يەنى، چېدىرنىڭكى، ئىككى دانە چېدىر باركەن. بۇ ئىككىسى قېشىدىن ئۆتۈپ كەپتۇ. سورىدىلار ئۇلار بۇ ئايالدىن بىر گۆش، خورما، سورىدى، تاشۇكى بۇنىدىن سېتىۋالدى. سىزدە گۆش بارمۇ، خورما بىز سېتىۋالدى دېگەنتۇق، دېدى. شۇنىڭ بىلەن بۇلار بۇ ئايالنىڭ قېشىدا بۇ دېگەن خورما بىلەن گۆشتىن ھېچقانداق بىر نەرسە تاپالمىدى. ۋە بولغان ئىدى قەۋم، يەنى ئايالنىڭكى، قەۋمى ئايالغا بارغان كىشىلەرنىڭكى ئۆزى نېمىدى دېسە، مۇرمىلىن. يەنى بۇ كىشىنىڭكى ئۆزى بەك ھېلىقى، بىر نەرسە يوق، كەمبەغەل، يەنى ئوزۇقى يوق، مۇشۇنداق كىشىچۇ، كىشىلەر ئىدىكى، مانا نېمە دېدى؟ بۇلار مانا نېمە ئىدى؟ يەنى قەھەتچىلىك، مۇشۇنداق كىشىلەرچۇ ئىدى. يەنى، سىنەتۇ دېگەن قەھەتچىلىك دەيمىز يا، مۇسەننىتىن دېگەن، بۇ ھېلىقى مۇسەننىتەين، يەنى مۇسەننىتىن، بۇلار ھېلىقى قەھەتچىلىك بولغان كىشى ئىدى بۇ ئايالنىڭ قەۋمى، يەنى ھېچقانداق بىر نەرسە يوق، يەيدىسى يوق، ئىچەيدىسى يوق، مۇشۇنداق بىر قەۋم ئىدى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قويغا قارىدى، ھېلىقى چېدىرنىڭكى بىر كەسىرىدە سۇنۇپ كەتكەن بىر بۇلۇڭىدا بىر قويغا قارىدى. قاراپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما ھازىھى شاتۇ يا ئۇممۇ مەبەد؟ ما قوي نېمە قوي يا ئۇممۇ مەبەد؟ سەن ھېچنېمە يوق دەيسەن، ما قوي تۇغمامدىغۇ مېنى، دېدى. دېگەندىكىن دېدى ھېلىقى، ئايال ئۇممۇ مەبەد، بۇ بىر قويدۇركى، مانا بۇ قوينى جەھد، يەنى مالدىن بولغان مانا تىرىشچانلىق، بۇ قوينى قىلىپ قويغان. قالغان مالنىڭ ئۆزى تىرىشچانلىق ئالدىدا چۈشۈپ كەتكەن، ناھايىتى كۈچلۈك، سېمىز ئاشتاقتى. ما قوينىڭكى ئۆزى، مانا ناھايىتى نېمە، ئۇرۇقى ماڭالمايدىغان، ئاشۇنداق ئاغыр ئاشتاق بىر قويتى. شۇنداق قوي بۇ، شۇ قېلىپ قالغان قوي، قالغان قوي قوشۇلۇپ چىقالمىغان، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل بىھا مىن لەبەنىن؟ بۇ قويدا سۈت بارمۇ؟ دەپتى، دېدى ئۇ ئايال. ھىيە ئەجيەدۇ مىن زالىك. ۋاي، بۇ قوي دېگەن، سۈت بېرىشتىنمۇ بەك جاپا تارتىۋاتىدۇ بۇ قوي. سۈتقا ئاياغدا تۇرسۇن، ئۆزى ماڭاۋايۋاتسا بۇ قوي، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا، ماڭا بۇ قوينى سېغىشقا رۇخسەت بېرەمسىز؟ دېدى. دېگەندىكىن ئۇ ئايال دېدى، بىئەبى ئەنتە ۋە ئۇممى، ئىن رەئەيتە بىھا ھەلىبەن پەھلىبھا. مېنىڭ ئاتام ۋە ئاپام سىلىگە پىدا بولسۇن، يا رەسۇلۇللا. ئەگەر شۇ قويدا بىر سۈت بار دەپ سىلەر بىلسىلە، ساغسىلا، دېدى. دېگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قوينى قىچىدى. قىچىپ ئەكەلگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇبارەك قولى بىلەن شۇ قوينىڭكى ئەمچىكىنى سىلىدى ۋە ئاللانىڭچۇ ئىسمىنىچۇ ئاتىدى. بىسمىللا دەپ. ۋە دۇئا قىلدى. بۇ ئايالغا شۇ ئايالنىڭكى ھەققىدە، يا قوينىڭكى ھەققىدە دۇئا قىلدى. يا دۇئا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قويغا، شۇ قوينىڭكى ھەققىدە. ياكى شۇ ئايالغا، يا ئايالنىڭ ھەققىدىكى ئايال مۇشۇ، ئاللا مۇشۇ ئايالنىڭ ئىشىنى ئوبدان قىلىپ بەر دەپ مۇشۇ دۇئا قىلدى. ياكى قويغا. شۇنىڭ بىلەن فتفاجرت عليه ودرت واجترت دەيدۇ. تاپاجەت، دېگەن، بۇ نېمە دېسە، شۇنىڭ بىلەن بۇ ئېچىلدى. بۇ قوي ئۆزى نېمە قىلدى؟ ئاچتى. ئېچىلدى بۇ قوي. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۆزىنىڭ ئىككى پۇتىنى مۇنداق ئېچىپ بەردى. ئۇ ئېچىپ بەردى. ۋە دەررەت. ۋە قۇژدى. بۇ قوي ۋەجتەرەت. شۇنىڭ بىلەن ۋەجتەررەت. ۋە قوي بۇ قۇژدى، قۇژغاندىن كېيىن بۇ قوينىڭ ئۆزى تارتتى، تارتىلدى دەيدۇ، سۈت دەيدۇ. سۈت دېگەندە قۇژۇلۇپ ئاپتوماتىك ئادەم مۇشتاقچۇ نېمە قىلدى، ئۇ سۈت چىقتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچىنى، قىچىدىكى ئۇ قاچىنىڭكى ئۆزى قوينىڭكى ئۆزىنى نېمە قىلدى، ئۇنى رەبز قىلىدىغان، بىر قوينىڭكى ئۆزىنى نېمە قىلدى، ئۇ يەردە مانا شۇ قىچىدى. يەنى رەبز دېگەن، يەنى ئۇلارنى رەسمىي قوينىڭكى ئۆزىنى، قاندۇرۇپ، ئاشۇ راھەتلىنىپ قىلىدىغان، بىر قاچىنى، يەنى ئاشۇنداق قاندۇرىدىغان بىر قاچىنى شۇ ئەكەلىڭلار دېدى. شۇنىڭ بىلەن، شۇ قاچىغا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ساغدى بىر سەج. بىر سەجنى، نېمە قىلدى ئۇ يەردە؟ مەن ئۇنىچۇ ساغدى. مانا بۇ يەردە سەج، دېگەن گەپنىڭ ئۆزى بىر بىر سۈت، يەنى ئېقىپ تۇرغان بىر سۈتنى نېمە قىلدى؟ ئۇ يەردە ساغدى. ھەتتاكى ئۈستۈن بولدى شۇ سۈتكە بۇھا. بۇ ئەنە ئەڭ ئالىي نەرسە. يەنى قايماق. قايماق چىقىپ كەتتى دەيدۇ تېخى ئۇنىڭدا تېخى. ئاندىن كېيىن سۇغاردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇ سۈتتىن ئۆزىنى سۇغاردى. ھەتتاكى، يا شۇ ئايالنى سۇغاردى، ھەتتاكى قاندى بۇ ئايال ۋە سۇغاردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرى، ھەتتاكى بۇلار قاندى. ئاندىن كېيىن ئىچتى ئۇ، ئۇلارنىڭكى ئەڭ ئاخىرى. ئىچتى، ئاندىن كېيىن ھەلىبە فىھى سانىيە. ئاندىن كېيىن ئىچتى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئىككىنچى قېتىم، بىرىنچى قېتىمدىن كېيىن، ھەتتاكى قاچان نېمە قىلدى؟ توشتى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى شۇ تەرك ئەتتى ئۇ ئايالنىڭ قېشىغا. يا قوينىغا ئۆزىنى شۇ ئايالنىڭ قېشىغا قويۇپ قويۇپتۇ يا قاچىنى. ۋە بەيئەت قىلىپ ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالدىن مۇسۇلمان بولۇشقا. سەن مۇسۇلمان بول دەپ بەيئەت قىلىپ شۇ ئالدى. شۇنىڭ بىلەن بۇلار بۇ ئايالدىن نېمە قىلىپ كەتتى؟ كۆچۈپ شۇ يەردىن كەتتى. مۇشۇنداق بىر ئىشچۇ بولغانتى دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام بەغۋى ئۆزىنىڭكى شەرھى سۈننە دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى ۋە ئىبن ئابدۇل بىر ئىستىئاب دېگەن كىتابىدا رىۋايەت قىلدى ۋە ئىبن جەۋزى كىتابۇل ۋاپا دېگەن مانا مۇشۇ كىتابتا نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. ئەمدى بۇ ھەدىستە باردۇر بىر نەچچە نېمىلەر بار، قىسسىلار بار. يەنى بۇ يېرىم ما ھەدىسنىڭ ئۆزى. بۇنىڭدىن باشقا يەنە جىق، بۇ يەردە نېمىلەر بولغان، ئىشلارچۇ بولغان. مانا بۇ جىق ئىشلار بولۇپ، قىسسىنىڭكى ئۆزى ئاجايىپ، بىر ئۇزۇن بىر قىسسە بولغان. بۇ يەردە ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى كەتتى، كەتكەندىن كېيىن ئۇ يەردە ئەبۇ مەبەد، يەنى بۇ يەردە يەنە ئۇرۇق، يەنى ئۆچكىلەرنى ھەيدەپ كەلدى. ئۆيدە قاراپ باقسا بىر سۈتنى كۆردى. سۈتنى كۆرگەن قەيەردە كېلىپ قالدى دېدى. قىلىپ قالدى دېگەندىن كېيىن، ۋاي، بۇ ئايال قوپۇپ، مېزىن قېشىدا ناھايىتى مۇبارەك، ئۇلۇغ بىر ئادەم، مۇشۇنداق، كەلدى دەپ، بۇ گەپنى شۇ دەپ بەردى دەپ، مۇشۇنداق بىر نېمە ئۇ قىسسىلە. مانا مۇشۇنداقچە بولغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ ھېلىقى قوتاندىن، مالدىن قېلىپ قالغان ئۇرۇق قوينىڭكى ئۆزى ماڭالمايدىغان. مانا شۇ قوينىڭ ئۆزىدىن ئەنە سۈت چىقىپ ساغسا، ئەنە شۇ پۈتۈن ئىنسانلار ھەممىسى قېرىپ، ئاياللارمۇ قېرىپ، ئۆيگىمۇ ئوشۇرۇپ قىلمىشتاقچۇ قىلغان. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى بۇ؟ دەلىلى. دەيدۇ، مۆجىزە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.